المنتخب لاباس به، فرحنا في الكاس العربيه، لكن نكون معك مباشر انه الكثير برا لما نتكلم مع الناس يقول لك attention، راكم تتكلموا على المنتخب اللي فاز بكاس العرب، هذاك المنتخب كان فيه مبولحي في حراسة المرمى اللي موش موجود، بالعمري، بونجاح، بلايلي، والهدف اللي سجلوه امام المغرب هدف اسطوري، كان فيه سعيود اللي الان يلعب في بطوله اخرى، في بطوله في العربية السعوديه، فيه مزياني ايضا. كل هذه الاسماء، يعني l'ossature تاع المنتخب الذي فاز بكأس العرب لا علاقة له بالمنتخب الذي سنشاهده بداية من يوم 13 جونفي في ملعب براقي. يعني أن المنتخب هذا مختلف تماما، حتى عمورة اللي انطلق مع هذا المنتخب وسجل ثلاثية في وهران غير موجود الآن، الآن احترف، الكثير من اللاعبين احترفوا. هل تعتقد بأنه رغم كل هذا يمكن أن نطمح إلى أن هذا المنتخب يذهب بعيدا؟ نتمنى له يذهب بعيد في هذا الشان هذه، لان علاش؟ parce que certains pays africains، باش ما نكونوش ما نغلطوش الناس، certains pays africains les jeunes ديالهم à cet âge-là راهم يلعبوا seniors في l'équipe A. La majorité راهم يلعبوا seniors في l'équipe A. حنايا من هادو ما كانش واحد يلعب في l'équipe A. تحس بلي quand même ما كاش، ما عدا ميريزاك الذي استدعي ولم يلعب. ما ميريزاك ما كاش، واحد نزقيو في المنام برك، في المنام نزقيو له يجي، ما راحش même pas. قالوا له برك مسكين، طمعوه برك كيما نقولوا. لا، كان في المجموعه. ايه، كان في المجموعه. قاع احتياطي، نعم. الدنيا كاع مجموعه. ما لعبش. مجموعة معمره، في المجموعة معمره، كاين même اللي راح لعب 2 دقائق وكاين اللي خمس، كاين هذوك ما تسميهمش راح l'équipe nationale، نهضر مع اللي لعب في l'équipe nationale. Donc les équipes adverses ما ينجموش يكونوا قويين. المهم هما كانوا يلعبوا normalement ب les joueurs كاع les locaux. les locaux تاعهم، parce que les meilleurs في le même âge داوهم l'équipe A، ولا ممكن كاين اللي يروحوا هم راحوا professionnels. يروحوا للخارج. Donc هذا هو مستوى هذا. حنا هنا واش يهم؟ هنا déjà on va voir le niveau à travers ces joueurs، on va voir déjà le niveau. والو تاع ال championnat حنا نعرفوه، ال championnat ما يبرودوزي والو برك certains joueurs. انا نتمنى في هذا الفريق هذا، نتمنى له يروح بعيد، وربما يخرج un joueur، deux joueurs ممكن ملاح اللي ان شاء الله ممكن يكونوا يروحوا للفريق الوطني. هذه الحاجة اللي نجموا نتمناوها. غياب بعض العناصر اللي برزت في الكاس العربيه، اللي كما قلنا بلايلي، بونجاح، يعني يخلي بانه ما نقدروش نقارنوا هذاك المنتخب بهذا المنتخب. ما تنجمش تقارن، نعم، منتخب خلاص هذاك il faut plus en parler. هذاك داك coupe arabe يعطيهم الصحة وتحبس تم، هذا فريق واحد اخر. لا غير les locaux ما شاركوش كاع في هذيك ال compétition هذيك. Donc la seule chose c'est on va essayer de voir si قلت لك نصيبوا لا ممكن لاعب اثنين ثلاثة، je sais. متفائل بالذهاب بعيدا مع المنتخب بالنظر للنتائج تاع، لانه حتى المنتخبات الافريقية، علي بن شيخ، ليست بالمنتخبات القوية التي بامكانها انها تقف في وجه الجزائر، بدليل انه المباريات الودية تقريبا كلها فزنا بها. إيه. على كل حال انتم تحبوا les matchs amicaux، ربحنا حتى الطاليان كان invincible وإليميني coupe du monde، وحتى l'équipe A ديالكم éliminé غاناتيك وكانت ما خسرتش، ما عارف شحال. ماشي هذا هو المهم. المهم est-ce que l'équipe تاع بوغرا elle est prête sur le plan physique، tactique et mental pour affronter les équipes هادو africaines؟ انت تقول les équipes ممكن هما كانوا ماهمش قويين، راني d'accord معاك هنايا، ولكن نعرفوا les Africains parfois تستنى في حاجة تخرج لك حاجة اخرى. ولهذا انا نتمنى يروحوا le plus loin possible، pourquoi pas يديوها. Je serai très content pour les joueurs et pour بوغرا et son staff، لانهم يخدموا tranquillement، عاقلين، خدمة tranquille، ما تبانش، ما كاش شقلاله بزاف والو. داروا له بزاف المشاكل. شوف le monde comment il marche، بوغرا داروا له بزاف des obstacles. صح، سكت ما هدرش. Je suis sûr que après CHAN يهدر. انا je suis نعرف un joueur كيفاش يحس، un ancien joueur كيفاش يحس، certain، mais او يخدم بهدوء او يخدم او يافونسي. تنقل كثير من الملاعب. بزاف حوايج، يحب يلعب في هذا الملعب يقولوا له لا لا، la CAF قالت، وهي الكذب في الكذب، ومنا هم يهبلوا فيه، ولكن هو يخدم وصابر. ان شاء الله ربي يقدروا في هذه الخدمة هذه، وان شاء الله قلت لك l'équipe هذه ان شاء الله تشرفنا تشرفنا، ونشوفوا ممكن peut-être كاش ما نصيبوا كاش لاعب مليح. نعم. ان شاء.